وإذا رأى الذين أشركوا شركاءهم قالوا ربنا هؤلاء شركاؤنا الذين كنا ندعو من دونك فألقوا إليهم القول إنكم لكاذبون۔ وہدے کہ گندنت مشرک وتی جوڑ کتگیں شریداراں، گڑا گوشنت کہ اے مئے پرورتگار، اش انت مئے ہما شریدار کہ ما آیاں توار پر داتگ بید ء تو۔ نی لیٹیننت آ ردیں معبود ہبرا ہمایانی نیمگا کہ بے شک شما دروگ بند ئے۔ ہما ردیں معبود کہ بید اللہ ء آیانی بندگی عبادت کنگ بتا، مثلاً پیغمبر و نیکیں بندیانی، آ دراہ وتی بندگی عبادت کنوکانی عبادت ء انکار ء کناں کہ ما کدی گوشتگ کہ مئے بندگی ء بکنے؟ ما و ہچبر شمارا چو نہ گوشتگ، بلکہ ما و شمئے بندگی عبادت کنگ ء ہچ سہی نہ ایں۔ انچو کہ دگہ جاگہے فرمان انت، فکفی باللہ شہیدا بیننا و بینکم ان کنا عن عبادتکم لغافلین۔ سورت یونس آیت 29، کہ اللہ مئے گوں شمئے درمیان ء پہ اے گواہی ء وت بس انت کہ ما چہ شمئے عبادت کنگ ء بے خبر بتگیں۔ اے بابت ء گیشتریں بیان ء سورت الاحقاف ء آیت 5 و 6 و سورت مریم ء آیت 81 و 82 و سورت العنکبوت ء آیت 25 و سورت الکہف ء آیت 52 چارگ بہ بی۔